السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے کہ آپ سب والدین خیر عافیت سے ہوں گے۔ اللہ کریم آپ کو دنیا اور آخرت کی تمام خوشیوں اور تمام بھلائیاں نصیب فرمائے۔ آج یہاں سے دیکھیں، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد۔ واپس دیکھ لیں۔ ان الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد۔ صدق اللہ العظیم۔ یہاں تک یاد کرا کے بھیجیں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔